सर जी इस्माइल शाह आगा दबारे जुगना बुगिन की उगनाम एक नामी गिरामी चीज़ा बुत मिने आजरा एक डंडा मार के सना हाँ दबारे जुगना बुगिन सर उगना चितोर पुष्टा शुद्ध उगना ची दिन शुमो चीशी दिन बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम आज बाबत इस्माइल आगा मा यचन गपमुगम ये तरबूत की इरा द इसाबी चीज इरा लंडोशा मुगफ कच्च रेज़ा बुत लंडोशा मुगफ कद रेज़ा बुत हाँ कच्च रेज़ा सही मुझे बिस्यार खूब बच्चा बुत बिस्यार खत मर्दुम कंप्रोमाइज मुकत सही द मल्ला कारना द चीज कारना बसमु चीज़ें खुद खुद द गुरु खुद खुद सही मुद्दई असना कदजी बिस्यार चीज़ा शदीद मतलब रफ द सुनी पालिजा सुनी केती जुमाली दउन जी है इन जिकेस गरगाय आगा सैद गरगाय आगा मुज़मिनार के सब किश्त कदा बदा मुंजमु कस गपना मुकबलियार जाय किश्त मुकदी किश्त क्यों किश्त बस तू हाँ नेना गिरता बख्शे अंदु सऊदी मोदी किश्त कदा बदा मुंजमु दमो दौर दमो एरिया केस तब माइशा एक तंबुज दबु हो मुने जो किमार में चल हो दे चीज के वो दिलेर बुत बिस्यार दलेर बुद्धि तो दलेर बुद्ध की बाबत दलेरी से ये चीज ना मुश्किल बुद्धि अमात एक रोज शिकार शुद्ध की एक अंडवाल जी अस कराची अमात सही बाबू बाबू नाम जिबुत अस कराची खाल खाल मुगुफ खाल सही बाबू मुगुफ तेशिरा खाल खाल बुद्धि अमात दिल इस्माइल शाह गुफ्त वला गुफ्त आगाजी गुफ्त वो आगाजी मुगुफ्तन आगाजी सही वो माँ को बिचार बर्बाद चीज़ों चला माँ तकरीबन एक सेल दशकम रफ्तम दताड़ी जबारे माँ को दशकम कैंच दो हो बाजी दद मर फराट कत हाँ बुद्धि गुफ्त सही है सब्र कर मुश्किल त्वाली ब्या इंजी कम चाय माय चीज़ में सिगरेटी दे बात दो बात मोदे गुफ्त बोरी सही है बीगा रफ्त सुनताड़ी जब बारे बीगा रफ्त ये लोग खतीब और खाल रहा दोन जरफ गुफ्त भाई गुफ्तों को ये शुमो कैन करें लिहाजा ये आदम अज़माया तू ये तरकनु क्या मु पैसा रबी दी दखरारी इंटरनेशनल खामा खा देंगे पढ़ना बस दें जो ना खुदा खुद कम तरह चीज कर किए हुए मुगई फाय खुद दबले टाडिश गुड दिगई जो कस न में तन बिचल ओ जबरदस्त कस ये खिमारबाजी न में टाड बंद चीज़ न करे बयान ताकि पैसे न दें मुझे जब बारे में जीरो जो खर्च पैसा मुझे पैसा में तो मगर ये नबी कर मगर आइंदा ख्याल को नहीं देंगे इंजीनियर नहीं हाँ मुझे मगर दोस्त समाना माइन मुझे शाह मगर तोखिन इतरनिया शुमो कैन न कि नरकस के बाजी का बाईदत आज शुमो मिग्रेन कैन उन्नरो वाजदी और मायरा देंगी वापस हो खाल का मर्दम पुरस्तान नशी शिकार शुद्ध वो वाला पैसा गिरफ्त इस्माइल शाह शाबाश सर कलाम का बस्ता की अजय आदम पैसा गुरकू 6 लाख रुपए बिचार पैसा वो दो पैसा ये हमारे दें जी बुत खुशहाल चुत अदें जी बुत गुफ्तो मामूर हम कराची गु तो कराची जाइश बुत तो उनकी चर्चमा चीज में सौदा मुकल आजरेज मो सरजी जोरिया आदम जी कारा चीज अख्ता बुत नशा बदमाशी लगा नहीं चीज को इतर बहुत आजरर कैसा दमने नशा के हो सईद साको सही सईद साको इबरी बर्मा खाने से बहुत सही ये एक दना रजी एक नफर दिगा मितर रजी शिबुत देशाब बचबीरे शिबुत दूर संभाल मुकत सही जला के बचाई जिरे जबत बचाई खोचे सही हाँ मुझे चीज सौदा मुकत राकेट वो कहता ये चीज़ा न बुत सही कैप्सूल बुत सुख कहने कदर राकेट में सही अजून सौदा मुकत सही चर्च सौदा मुकत सही मतलब बाद चर्च मेंड्रेक्स शुद्ध बाद मेंड्रेक्स दस्तेस तबदीप पाउडर हमारे आखिर आई हीरोइन कि मो मुगफ्ती फिल्मी हीरोइन मुगफ्ती ना कि द फिल्म कार मकत मो शिने दी की हीरोइन हम द मो तो बाबा एक फो हीरोइन द
فیلما که کار نه کدیرو اور هیروین مگفتی دیگه هیروین از کجا آمد دیگه زباد خبر شدی که یک نو نشسته هیروین نه تر مذهب نشه دامنگیر نشه یه در کس بگره دیگه خلاص شدنی نیه دیگه عاقبت چه اموی موت خب بازی سید اسماعیل شاه آقا چطور قصه شد مردوی زی سید اسماعیل شاه آقا در اینجا دبلی تارت بود دیگه در اینجا کم داره چه شد بودی نعمت بچه بودی مایا چی پیسه میخواه که چی منه بود دیگه اتنا بود بی مونگا بور مامایم بود امونجی مایم خب او طور قیده میتر مونگی مونگا خب کار خور میگری لیکن پیسه نمیدی پیسه گفته ما میدم برد امونجی دانه ما برد مامایم صحیح چرا بیگا میمازن دمام میشیش دیده بوله با دیسکس مکات گباب هم باید صحیح در اسنا کی بیگا اسماعیل شاه مایا اسماعیل شاه کی مایا در اینجا کی چیز کنه یز منی رکشا نعمت منی رکشا شتا بودا خب بدر مشنا گفته پیسه بیده گفته صبر کن پیسه بیده امو گئی دیگه گپ نه ولی صبر نمونه دیگه دادیش پشتل بود پایرنا او قصد زدور گرفته بود دیگه که ایر ما بزنم جایز ایر ما بگرم وزیر کمیت نه وزیر منجی موپره وزیر مردم که تو خونه نه ولا ختم شده تال بردوی نمیخواه خب یک قصه دیگه ترشدیر نعمت دادمون اسماعیل شاه نه که اسماعیل شاه بسیار دلیر بود بسیار دلیر یک قدر دلیر بود که نه یقین منی کتمیشه مگفت او دادی چی پشتل بود بلی دیما دی قچاقو بلیش مورفت ایده کجا شده بلی جنگ؟ ایده مالی باغ شد دورانی فوتبال بازی ازرا کلب و افغان کلب جنگ شد دمانی بس در اینجا کی بودی که کتمیشه کسته بود آواز داد بود اینا بود فیرینگ کدن بود کتمیشه گینا مطلب یعنی اشتغال پیدا شد دیگه مردم منش چی شد افراد تفریح آمد توتا دیگه فایرینگ شد نه؟ کس رای خیرد بس دیگه خیلی بود اسماعیل شاه مایا که یه اسماعیل شاه مایا کجای مگونه که مایا سند کتمیشه رو میگره کتمیشه که میخوای بگره کتمیشه پسکی مورا پشتل دادی چه نامر پسکی مورا از دو یک گیر رسته از منه مالیباخ یک گیر منه پارک مورا صحیح از اونجا یه دوتا مورا چاقو یه دوتا جونه او وی پیستول دادیس از او چاقو دادیس اسماعیل شاه مگم نه بس از این خاطر بس میگر نکی دوتا مورا بس از رگو میگرمون بیا بوری آقا جی گومش که نالی اینا دیده که چیزایی بس مایه نو پس مایه بچه چیز مشنا بس کوری زور دا کجا چیر مونه یه در اینجی نه یه چاقو چطور میلگه که از او بعد قضی واقعا مشنا امی چاقو که میزنه امی اشکم از خالی چیر مشنا ایتر چیزا نمشنا خالی رودا بدر مشنا دیگه نقلی رودا مودا زخم نمایه و زیر امی چیز مونه بودو خط پتو بسته مونه امونجی در مالیباخ امونجی که جنگ موشه خب صحیح بعد دیگه از این بعد دیگه بود اون خود روده زبور شده بود او چمڑا بسته مکد مر یک روز نشودد رمضان کتمیشه و خبر نبود که من سعید هستم چیز هستم یا آزرایم چیم نه دیگه مگفته اسماعیل شاه تور خدای ترکنه بدوا چیز مکد نه ما گفتم چرا یار چی شده مگه شاجی ان تو کوری خور پیرن خوبال کد دتا چمڑا بسته مگه زندگی از مر تباہ کد یار خو رودا مودایم بور شد مگه لال ما او زیاد مخرم خو کی برابر باشه چیزی نه دیگه اسماعیل شاه کسته وره ایبی کدا دمون چیز خالی مردمی نیم بس از بعد مرد دیر بعد مرد کتادین جبار نامی دشمنی داشتک فهمیدی اینا بدمعشا تمام نه مگر او رامیم رید بود منی جبار نام اماد با قرآن ترس مخوردم چیزا مکرد ما خبر بودم ما دیده بودم اینا کلان برار زیر ما گفته بودم که نام کلان برار زیر چیه محمود بود محموده بود زور ریزشی بودک از او ریزشی چیزا بود
دولت دولت رضا کی بودی کتمیته بود از او رضا معلوم نه کرمای بود اونم معلوم او رضا بود که ما او سگی شفرد کیسه سنبال مکرد د پیشی مالی کتمیته مومرا محمود مومرا پیسا مومنا بخش دولت کس تو غیتاب پښتونخوا اینا تمام قچقتی مشنا مغبیا بخش ته اجازه تیار کړي نه امین جی کې یالي پلازا تیار کړل آغا پلازا جی سر مالی باغ انمی کران پلازا 4 منزله صحیح انمی تیار کړل جنال دیګونه خورده رہی مطلب غړیا کې استعمال د چې دې مورد دنا مطلب بخش لغړیا پیسې می دی خو صحیح ای خوشد از چیزی قصه سید اسماعیل شاه اور مایلو شد نه بله دیگه اینالی مهربانی بسیار باز یک قصه دیگه مونیم که شما